ادیب لوکاں نوں ناز باگڑی دا سلام ہووے۔ بندے بندے ماݨ کریندن بندیاں تے، مینوں رب دی ذات تے ماݨ اے۔ بندے ماݨ کریندن بندیاں تے، مینوں رب دی ذات تے ماݨ اے۔ جینوں عرشی فرشی سب جھکدن، میری او غفار پہچاݨ اے۔ اور جیندی خاطر اے کل کائنات بݨائی سوں، اس عربی دا کیا شان ہے۔ اے منت نال محمد دی، تئیں رب بخشا پاک قرآن ہے۔ اور ماں دا حکم تروڑیندا وتنا ہے، قرآن پڑھ کے چھڑیندا وتنا ہے۔ ماں دا حکم تروڑیندا وتنا ہے، قرآن پڑھ کے چھڑیندا وتنا ہے۔ ناز دنیا فانی ہے یا، کیوں اپݨی ٻیڑی ٻوڑیندا وتنا ہے۔ جیویں گوٹھا مار کے ٻیٹھا ہے، انج ݙتا تیں دھرنا کوئی نہیں۔ جیویں گوٹھا مار کے ٻیٹھا ہے، انج ݙتا تیں دھرنا کوئی نہیں۔ نفرت دے بچون دریاواں چوں، انج ٻݙساں توں ترنا کوئی نہیں۔ تے ہݨ وقت ہے بھر لے قرضیاں نوں، ہݨ وقت ہے بھر لے قرضیاں نوں، پچھے کہیں وی بھرنا کوئی نہیں۔ انج ودا آکڑ کے ٹرنا دنیا تے، جیویں نال تے مرنا ہی کوئی نہیں۔ کہ جھولے جھولے کھلے ودن بے مہریاں دے، پیار تے انسان اچ کوئی نہیں۔ اڄ او ظلم پئے ناز ہوندن جیڑھے وہم گمان اچ کوئی نہیں۔ اور اساں ناں دے مسلم بݨ ڳئے ہاں، سانوں قبر دھیان اچ کوئی نہیں۔ اس بندے نوں اے ٹھڳ شہر ݙسیندا ہے جیڑھے آپ ایمان اچ کوئی نہیں۔ بہت شکریہ۔ کہ ماہر صاحب دا ہک شعر لکھیا ہے کہ ساتھوں جݙاں دا رسیا نور سمند، ہتھ جگر تے چا نہیں سڳیا۔ جیڑھے بھار چوا ڳیا جرات توں ودھ کے، ساری زندگی لاہ نہیں سڳیا۔ تے تیری موت ناز نوں ادھ مویا کیتا ہے، تیری موت ناز نوں ادھ مویا کیتا ہے۔ اڳاں پیر تے چا نہیں سڳیا۔ او میری غربت بارے تنگ کیتے تے میت تے آ نہیں سڳیا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد بریڑے ہو ڳئے۔ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد بریڑے ہو ڳئے۔ چائیاں ہن قسماں توڑ دیاں، وت غیر دے نیڑے ہو ڳئے۔ اور ہک ݙوئے توں پھٹݨ گناہ ݙسدا ہئی، اڄ وکھرے ویڑھے ہو ڳئے۔ او ساݙی ناز حیاتی گل ہو ڳئی، او ناکام بکھیڑے ہو ڳئے۔ کہ بھاویں سال توں بعد وی ملے ہے، کیتی سڄݨ پیار دی ڳل نہیں۔ ساݙے اودھراں وال سفید چا کیتے، اوہدی نیت دی نکلیا ول نہیں۔ تینوں ونڄ سمجھا اللہ دی طرفوں، سکے جھاڑ نوں لڳدے پھل نہیں۔ او ساݙا بخت ہنڈا کے شاہ بݨیا، آ غربت رہ کے ول نہیں۔ پپل کے پتے گرتے رہ گئے، اچھا ناز باقی زندگی رہ تے پھر ملتے رہیں گے۔ والسلام۔ مہر عارف ملکانہ اور مہر منظر ڈھانڈلہ صاحب سے گزارش کروں گا کہ وہ مقابلہ، ایک ماحول بنانا ہے۔ دونوں بڑے شاعر، دونوں بڑے نام، دونوں استاد شاعر۔ مہر منظر آؤ نا جی۔ بھائی جان ہے نا، ساݙے بڑے سینئر شاعر ٻیٹھے ہن، روایتاں تاں کہیں نہیں ہوندیاں مشاعرے دیاں، پر ساݙیاں ہی مجبوریاں۔ سائیں، دو دو دوہڑے سݨا ݙیندے ہاں۔ بھائی تبسم دی ڳالھ ٹھکرائی نہیں جا سڳدی، دو دو دوہڑے سݨا ݙیندے ہاں، اوہدے بعد مڑ اس حساب نال پڑھساں۔ سݨاؤ بھائی، پڑھو۔ ہکو توں آ ساݙا ہیں، نہیں تاں کسے دا وی ایݙا سوہݨا بھائیوال تاں کوئی نہیں۔ او سانوں ہریو ہی سیت اچ لئی وتسیں، ایݙا توں ہی ہمتال تاں کوئی نہیں۔ اوہو رب ہے یارب غریباں کیا بات ہے۔ ملکانہ صاحب، حال میرا ایک کوئی نہیں یا تیرا کوئی نہیں، عوام فیصلہ کریسی چا۔ میں تینوں کیوں چھڈیا، تیرا ظرف وانگوں تتلی دے، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ تیرے ظرف وانگوں تتلی دے، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ تیری سوچ توں صدقے بختاں دے، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ آ پیار رلائے منظر دا، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ ٹکے ٹوکری اڄ تائیں وکدا وتنا، کدی اس مُل تے، کدی اس۔ بھائی تیری ذات تے بیتو ودیا ہے، بھاویں خون دا ناتا ہی کوئی نہ۔ او بے دام غلامی کیتی ہے، تیری نیت نوں ڄاتا ہی کوئی نہ۔ بھئی توں وی عارف غریب توں ہتھ چھک لیسیں۔ کر پرکھ سنڄاتا کوئی نہ۔ او ویلے ملخ نوں موڈھے ݙتی وتے آئے، او تیرے آلا تاں کھاتا ہی کوئی نہ۔ واہ واہ۔ میرے آلا کھاتا کوئی نہیں۔ ملکانہ صاحب، ملکانہ صاحب گزارش ہے بھئی، ٹال ماریا قدم توں مل پمدن، کر حوصلہ نیر وہا نہیں۔ آ ظالم لوک مذاق کریسن، بندے کسے نوں حال سݨا نہیں۔ ایویں منظر پاگل پن دے وچ، توجہ، اکھیاں دا نور کھڑا نہیں۔ اور رسے وقت سڄݨ وی رس ویندے، چپ کر ونڄ صحت ونڄا۔ اے ہویا کیوں ہے کہ تیری سانجھ توں پہلے یاد سی آئی، ایݙا دل افسردہ ہی کوئی نہ۔ متھے غربت ہا پر وائے دیا، ایں عارف تھڑدا ہی کوئی نہ۔ برے تیریاں آن کے ملک زیارتاں کرسی، او اے جوڑ تے جڑدا ہی کوئی نہ۔ او میرے بھنے ترٹے سڄݨ تے اݙݨ وی ہن، تیرے نال تاں ٹردا ہی کوئی نہ۔ گھٹے سنگت ایویں مکا ݙیندا ہے، کدے پیار دی نہیں گڈیا ہوئے۔ گھٹے سنگت ایویں مکا ݙیندا ہے، کدے پیار دی نہیں گڈیا نہیں۔ مٹھی ٻولیاں ٻول کے لٹ لیندے، رہ ویندے دل دنیا نہیں۔ پئے قدم قدم تے نام ٹکردے، پیروں راہݨے چن ٹریا نہیں۔ میں منظر نثر ہٹکی وینا، اس نثر دے وچ ݙسیا نہیں۔ کھادی ودی ای چرٹ شریکے دی، ݙکھ تخت توں ڈھاہݨ دے کئی نہیں۔ ݙکھ تخت توں ڈھاہݨ دے کئی نہیں۔ ایہو حال رہیا ہوئے تاں سونہہ رب دی، اساں وطن تے رہݨ دے کئی نہیں۔ چڑھ چڑھ کے عارف ویندے آئے، جو ݙکھ سارے ساہݨ دے کئی نہیں۔ توڑے او نارکاں مار کے لڳدے آ، جیڑھے بندیاں چ ٻاہݨ دے کئی نہیں۔ ملکانہ صاحب، پر چپ کرے نہ سچیار نہ بݨ۔ کتھے ساتھ میرا توں ݙتا ہے، میں تے بھل ڳئی منظر سوچیا نہ، ایݙا دل تیرا بد نیتا ہے۔ کیویں سال گزارن ہجراں دے، کیویں زہر جدائی دا پیتا ہے۔ اور تیرا حشر والے دن دلویر نہ پیساں، جیڑھا حشر توں میرا کیتا ہے۔ ہتھ رعیت تے ہا، ہتھ بھردا ہا۔ ہتھ چایا ڈھیر نکو ہو ڳئی۔ وت کی ہویا؟ ڳل ݙسݨ توں ٻاہر ہے، چلو جو ہو ڳئی او تاں سو ہو ڳئی۔ میرا یکدم ڈھوݨ بلندیاں توں، ہائے رب دی مرضی جو ہو ڳئی۔ او بڑیا اے کئی عارف سݨدیاں، نہیں تے آئے ہو ڳئی، او تے او ہو ڳئی۔ آخری دوہڑا جی، مہمان ٻیٹھے، باز صاحب نے واری پڑھساں جی۔ آخری دوہڑا، بھائی تبسم راضی کرنا ہے۔ ملکانہ صاحب، دل دل دے نال ملاوݨ آیا، اور ݙے چا دل متاں پھٹ ونڄے۔ دلوں کڈھ کے میں رسینے دی، ٻیلی بݨ کے مل متاں پھٹ ونڄیے۔ ڳلاں دلاں دیاں پوریاں ہووݨ دے، نہ پار نوں ٹھل متاں پھٹ ونڄیے۔ میرے دل تے منظر دل رکھ کے اتوں ٹھوک چا کھل متاں پھٹ ونڄیے۔ اللہ حافظ۔ مقابلے واسطے بہت ساریاں تاڑیاں جی۔ اتھائیں میں ہک مہمان شاعر نوں پڑھاوݨا چاہنا، جس نوں چھوٹا شاکر آکھیا جاندا ہے، بلکہ جھنگ دا شاکر آکھیا جاندا ہے۔ بندے دی طبیعت نہیں ویکھݨی، بندے دی شاعری سݨنی ہے، بندے دیاں ڳلاں ویکھݨیاں تے ڳلاں دے نال پندھ کرنا ہے۔ تہاݙیاں پرزور تاڑیاں دے وچ تشریف لے آسن عدیل احمد عدیل آف گوجرہ۔ اور میرا دعویٰ ہے، اگر تسی توجہ نال سݨیا تے تو بندہ تہانوں سال بھر بھلسی نہیں۔ سب توں پہلے پل بانگڑ دی باشعور، باغیور عوام، بندہ ناچیز عدیل احمد عدیل دی طرفوں السلام علیکم۔ اڄ آل پنجاب کٹھا ہے، بس دو توں ترے ݙوہڑے سبق دے طور تے میں اپݨی حاضری کمپلیٹ کرساں۔ عقیدتاً شعر۔ میں وی غم شبیر اچ رو کے ݙٹھا ہے، اللہ پاک چلائن رنگ۔ میں وی غم شبیر اچ رو کے ݙٹھا ہے، اللہ پاک چلائن رنگ۔ جنگاں سئیں کائنات اچ ویکھیاں ہن، کربل دی وکھری جنگ ہے۔ تینوں لوڑ دی تھوڑ وی کائنی رہݨی، آ نال حیدر توں منگ۔ اونوں حق عدیل کی ساڑنا ہے، مولا علی دا جیڑھا ملنگ۔ شعر میں تہاݙے نال کرنا کہ میرے ڳل سلمان دا چولا ہویا، اتے ہوئے غربت دے ٻیڑے۔ استاد شعراء ٻیٹھے ہو کہ میرے ڳل سلمان دا چولا ہویا، اتے ہوئے غربت دے ٻیڑے۔ مٹھی ہک دے میلیاں ہونیاں ہوئیاں، ہوئے وتیے جیندے چیڑے۔ تے جیڑھے رہندے روح نوں ہر ویلے خسراں دے سیک توں بھیڑے، اوندے سڄݨ عظیم سڄاپ توں مکرے، ݙکھاں دے ویندن جھبیڑے۔ ہائے بخت ہر ویلے بھلے یاراں نوں، توں بندہ میری لت دے نال ہے۔ ڈاکٹر صاحب، ہائے بخت ہر ویلے بھلے یاراں نوں، توں بندہ میری لت دے نال ہے۔ مینوں ویکھ کے خوشی توں بل بل کے ونڄ لڳݨا چھت دے نال ہے۔ بے جرم عدیل نوں ݙس تاں سہی، کیندی کٹھے ہمت دے نال ہے۔ بے قدریا پیر وی دھوندا وتے، میرے جگر دی رت دے نال ہے۔ اینے نہیں تے مڑ توں میں اپݨے طریقے نال لینا۔ منگن ڈاکٹر صاحب بندہ پکھی واس، او تے لڳدے رس ڳئے۔ کجھ عرصہ اس بڑا صبر کیتا ہے، صبر دی حد ودھی ہے۔ اس ویلے اتھے پکھیاں لائیاں، پکھیاں لا کے وقت نکلے، پکھی لائی سو، شام ڈھل ڳئی ہے۔ ٻالاں نوں آہدا میں دھمی تہاݙا ٹھکر لایا سو۔ میں چک کے جاساں، او جی دھمی او چک کے ڳیا۔ پندا پندا وقت مڑ دیگر ہو ڳیا۔ اتھوں پچھیا سی، یار فلاݨا دا بندہ سی چکدا؟ انہاں آکھیا جی بالکل۔ اس آکھیا، اوندے گھر ݙسو۔ انہاں ݙسیا فلاݨی ڳلی فلاݨا گھر، اتھے ڳیا ہے۔ دستخط ݙتی سو۔ اندروں ہک بندہ آیا تے انہاں آکھیا، یار فلاݨے ناں دا بندہ جیڑھا نا، اونوں گھلو۔ اندروں او بھڄ کے اندر تے جیڑھلے اونوں ویہدا نا، تے ٻوہا بند چا کریندا ہے۔ منگتے دی حالات کی ہے؟ ہک ہتھ اچ سوٹی ہے، ݙوجھے ہتھ اچ کاسا ہے، پاٹے ہوئے کپڑے تے ڳل اچ زمین ہے۔ جیڑھلے اس ٻوہا بند کیتا، منگتا اتھائیں ٻہہ ڳیا، کولوں ہک بندہ ٹپیا۔ اس آکھیا، یار بڑا وقت اوکھا تے اتھے کیویں بندہ بڑا لاغر تے۔ اس بندے نوں آہدا، اینوں جا کے آکھ کہ اسیں ذات دے پیندے کوئی ناسے، کاسا آپ چوائے چپ کر۔ اسیں ذات دے پیندے کوئی ناسے، کاسا آپ چوائے چپ کر۔ او کسے وسدی شے دا حاکم ہاں، منہ میرا حال ونڄائے چپ کر۔ تے میرا دل ہک ریت دی کوٹھی آ، ٹھڈا مار کے ڈھائے چپ کر۔ گلا زخم عدیل نماݨے دا، موڑاں ݙکھائے چپ کر۔ اڄ قاصد گھلیا سڄݨ دے گھر، ݙے کے پیغام۔